زمان محمد عارف تھے صاحبان ڈبل آرگنائزیشن صدر امام بلدی نظام په حواله سره زمان دا خبره دا یا دا اپیل دی چې زمونږ صوبائی گورنمنٹ دی یا زمونږ مرکزی گورنمنٹ دی چې دیس انکار دپاره یو ضروری خپل کوم یو سرویس پر دی هغه دی هغه کې دی ذات مهم دی ځکه چې بلدیتی نظام یو داسې نظام دی چې دی کې زمونږ د غریبو خلکو کوم مسائل دی هغه فوری حل کیږي مثلاً مشن اختیارو بھائی کی رجسٹریشن کی اٹسٹریشن کی زمنگا دا ووٹ رجسٹریشن پڑھی کی زمنگا دا صفائی نظام پڑھی کی بہترین روانی جگہ جکم خلق منتخب شوی آگا خلق جکم دی آگے عوام دا خدمت پارا جو جذبہ روڑی جو اخلاص روڑی آگے اخلاص کے دم دا قوم دا پارا جو اسانتیا بھی زمنگا دا الیکشن کمشنر پاکستان نا زمنگ دا گورنمنٹ آف پاکستان نا گورنمنٹ آف خیبر پختونخوا نا دا اپیل دی دا سیول سوسائٹی طرف نا کہ دا بلدیتی نظام نے چکم دی دوبارہ کی دو کی یا انعقاد کی دو کی دیکھ پل حلی ذریع کی اور دا کم قانونی چکم دا آئینی مدت پائی کے دا لازمن اور زر تذرا دا دی انعقاد کی بلدیتی نظام زمنگ دا عوام خاص کر لوکل والے چکم ممبر کی پائی کی زمین کسان کونسل را کی پائی کی زمین خواتین ممبر دا کی پائی کی زمین نظمان صاحبانہ کی پائی کی زمین تحصیل جوڑ کی پائی کی زمین ضلع جوڑ کی پاکی سر زمنگا ضلع پہ ہونے کا ذرا خبر ہو ضلع چکم آگے سر زمنگا ٹول ضلع چکم مسائل دی ہلکی روکی کی ذکر کہ زمین ترقیاتی فنڈ را کی پائی کی زمین سرکاری ضلع میں فنڈ را کی نہ ہو کی تو پردہ کے وجہ مانی میں غور کی داد بلدیتی نظام دی دا آئین مطابق دا آئین دائرہ کار مطابق دی ذرا ذرا ندی انعقاد مطمئن کی دخل کو تک ریلیف مرکزوں کی اسانتیاں پیدا کی.